ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. هم قنوت منا عزيزان بهترين وجامع دعا كن باقي قنوت من ما اتسوغا دي دعا كن زرشا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا خدايا غچس خطا چك بنا غچكنا جچك سونا غلمت چك سونا كتو يرز مؤاخذة مبس لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا غچنگ بس دنیا امت کو نکس کس پدے سختی من مشقت کن يرز غچکس کلمس کل ربنا ولا تحمل علينا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. خدایا غلط خود مت پی طاقت مت پی یعنی سخت ان مت پی دے تکالیف کن یا رزقی کس کل مسکل ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا يرز رحم بوز يرز مغفرتنا بخشش بوز ديون غتنga دعا كتو إن كي إن شاء الله غانما ينبو منا پار بسه چین جو زربانا زرچا اولی که خود قرآن پا فیس زر نڑک قنوت ان باقی لیکن کلے ان شاء الله یاد بچا دی مضامین کو نکا التزام دک سے عقیدہ دک سے زندگیاں کی ارنگ نغز عمل بینچک ہم یرنگ ننگس ننگ پس دی آیات کن تلاوت بک ہم زبان از ہماہنگ یمبو تلاوت بنکتو یقینا دی پاداش نزدیون و دی برکات کن خوی فرز شامل حال چچا خدایا باری لاہا دی تمام معارف کنی نچا ارزش کن ششک سے زرگھن ینکھن گنگمل دیونی کا عمل باید توفیق شزد بس یا اللہ خدایا باری لاہا چنگم میں عاقبت کو ختم بخیر قرار کن یا اللہ مولا امام زمانی فقی ظہورا تعجیل شزد بس یا اللہ اللہم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان وجعلنا من خير أعوانه وأنصاره والسلام عليكم ورحمة الله وبركاته. ينتنغن مكنا التماس دعاء إن شاء الله دي معارف الدين كن دنيا بخل مبا ران چھوڑ بے کس ننے ينكن لا إن شاء الله تنچو قيد بي کوشش بجا خدای تبارک و تعالی کنا تنغن مفرس توفیق سلد خدای چنغن ما توفيق شزد بس يا الله وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين.